حب ءِ دمگ وندر ءَ گاڑی ءِ چپی بوگ ءِ سبب ءَ پنچ مردم بیران ءُ یکے ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا ویل گاڑی ءِ ٹائر برسٹ بوگ ءِ سبب ءَ پیش اتکگ۔ لاش ءُ ٹپی اسپتال ءَ سر کنگ بوتگاں۔ گاڑی ایف ڈبلیو او ءِ بوتگ۔ کندکوٹ دمگ تھانہ اے سیکشن ءِ حدود ءَ نجی میڈیکل سینٹر ءِ سرا ناشناسیں مردماں تیرگواری کتگ۔ ملزمان ءِ تیرگواری ءَ چہ ڈاکٹر بیران بوتگ۔ پولیس ءِ ردا ویل ءَ پد ملزمان فرار بوگ ءَ سوبمند بوتگاں، لاش سول اسپتال ءَ منتقل کنگ بوتگ۔ مسلم لیگ نون ءُ پیپلز پارٹی ءِ نیام ءَ اڑوکیانی سرا چیئرمین پیپلز پارٹی بلاول بھٹو زرداری ءَ اشتاپی دیوان ءِ توار کتگ۔ بنشون ءِ ردا دیوان ءَ آئندہ لائحہ عمل طے کنگ بوتگ۔ دیوان ءَ سی اے سی اراکین ءُ سینئر قیادت ویڈیو لنک ءِ وسیلگ ءَ شرکت کناں۔ گھوٹکی ءِ تحصیل میرپور ماتیلو ءَ صحافی طفیل رند ءِ قتل ءِ مقدمہ میرپور ماتیلو تھانہ ءَ درج کنگ بوتگ۔ پولیس ءِ ردا مقدمہ دو نامعلوم ءُ ہشت مردماں نامزد کنگ بوتگ۔ صحافی ءِ گوشگ انت کہ الزام ءِ زیر حراست دو مردماں چہ تفتیش برجاہ انت۔ پولیس ءِ گوشگ انت کہ مقدمہ ءَ مطلوب ملزم ءِ دزگیری ءِ واستہ چھاپہ جنگ بوگ ءَ انت۔ نیپرا ءَ جنوری 2023 ءَ ملک ءَ مزنیں لین ءِ بریک ڈاؤن ءِ ذمہ واری کے الیکٹرک قرار دیان ءَ 2 کروڑ 50 لکھ کلدار ءِ جرمانہ جتگ۔ نیپرا ءِ ردا کے الیکٹرک وتی آپریشنل ذمہ داریاں سرجم کنگ ءَ بے سوب بوتگ، آئی ءِ پسہ ہم غیر اطمینان بخشیں۔ نیپرا ءَ گوشتگ کہ بریک ڈاؤن ءِ ذمہ داری ایوک ءَ نیشنل گارڈ ءِ سرا جنگ صحیح نہ انت۔ اقوام متحدہ ءَ پاکستان ءِ سفارتکار صائمہ سلیم ءَ جنرل اسمبلی ءِ دیوان ءَ بھارت ءَ ترندیں پسو داتگ ءُ گوشتگ، بھارت ءِ جمہوریت نوں اوپار کنگ ءَ نہ انت۔ اسلاموفوبیا ءُ اقلیت ءِ دشمنی ءِ تماشا جوڑ بوتگ۔ صائمہ سلیم ءَ واضح کتگ کہ جموں ءُ کشمیر بھارت ءِ ہچ وڑیں نوں بہر نہ انت۔ سلامتی کونسل ءِ قرارداد ہم کشمیریانی پلہ مرزی ءَ کنت۔ پاکستان ہم کشمیریانی حق خودداریت ءِ غیر متزلزل پلہ مرزی برجاہ داریت۔ دنیا ءِ آلودہ ترین شہر ءَ کراچی ششمی نمبر ءِ سر انت۔ گوات ءِ آلودہ زر ءِ مقدار 158 پارٹیکولیٹ میٹر ریکارڈ کنگ بوتگ۔ مشرقی سمت ءَ چہ ہلوکیں گوات ءِ سبب موسم گرم ءُ ہشک انت۔ گوستگیں 24 کلاک ءِ نیام ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 24 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ افغان مہاجرین ءَ رضاکارانہ وڑ ءَ وطن واتری ءِ مدت ہلاس بوگ ءَ پد ضلع انتظامیہ ءَ سب ڈویژن سریاب ءَ کاروائی بندات کتگ۔ اسسٹنٹ کمشنر سریاب مصور احمد ءِ ردا کاروائی ءِ نیام ءَ 40 افغان مہاجرین دزگیر کنگ بوتگ، چوشکہ چار دکان سیل کنگ بوتگ۔ حکم نامہ ءِ سرا عمل درآمد نہ کنوکیں مہاجرین ءِ ہلاف سخت ایکشن زورگ بیت۔ ایس بی کے یونیورسٹی ءَ کروڑ ءَ کلدار ءِ ناربندی ءِ انکشاف بوتگ۔ پبلک اکاؤنٹس کمیٹی دیوان ءَ گوشگ بوتگ کہ یونیورسٹی ای آر پی ءُ سی ایم سی ءِ سسٹم ءِ سرا 61.8 کروڑ کلدار ہرچ کنگ بوتگ، بلے انگت ءَ فعال نہ انت۔ بلوچستان ءَ گندم ءُ آرت ءِ بحران ءِ پیش نظر محکمہ خوراک ءَ پاسکو ءَ چہ 3 لکھ بوری گندم بہا زورگ ءِ فیصلہ کتگ۔ سروزیر سرفراز بگٹی ءَ معاملہ ءِ صوبائی کابینہ ءَ پیش کنگ ءِ منظوری داتگ۔ محکمہ خوراک ءِ حکام ءِ ردا صوبہ ءِ سرکاری گدام ہالیگ انت ءُ سمری سروزیر ءَ دیم دئیگ بوتگ۔ سیکیورٹی فورسز ءَ ڈیرہ اسماعیل خان ءِ دمگ دائبن ءَ انٹیلیجنس بیسڈ آپریشن ءِ نتیجگ ءَ ہفت بھارتی اسپانسرڈ خوارج جتگ۔ I S P R ءِ ردا آپریشن بھارتی اسپانسرڈ فتنۃ الخوارج ءِ موجودگی ءِ ہال رسگ ءِ سرا بوتگ۔ تیرگواری ءَ چہ میجر سبطین حیدر شہید۔ سیکرٹری پروویژنل ٹرانسپورٹ اتھارٹی بلوچستان وحید شریف عمرانی ءِ سروکی ءَ مسافر کوچ ءَ سی سی ٹی وی کیمرہانی نصب ءِ درگت ءَ اہم فیصلہ کنگ بوتگ کہ تیوگیں صوبہ ءِ دراہیں مسافر کوچاں جدید سی سی ٹی وی کیمرہ نصب کنگ بیت ءُ ریکارڈ کنگ، محفوظ ایر کنگ ءِ نظام جوڑ کنگ بیت، دانکہ دراہیں سیکیورٹی بہتر جوڑ کنگ بہ بیت۔